جهڙيون زالون تهڙا مڙس. اڙي ڪرا جي جي حاجي لڪڙ. اڄڪلهه ڀلا ڳوٺ ۾ ٿاپر لڳي پئي آ. نڪو ٿو ڪير ڪنهن سان اگهڙي، نڪو ٿو ڪو هڪ ٻئي جي ڳچيء ۾ پئي. مسئلو ڇا آهي؟ اي سروٽا تون فڪر نه ڪر، قسم سان تنهنجي زال جي اڳيان تنهنجون ايڏيون ڊاڙون هڻندم، ايڏيون ڊاڙون هڻندم جو تون خوش ٿي ويندين. پاڙي جو فقير آهيان، دعا ڪندوسانو تنهنجا ٻچا ڪليڪٽر ٿيندا ۽ تون پاڻ پنندو وتندين. هاڻي به جيڪڏهن تنهنجي ڀائرن ڪلياڻ نه ڪيو نه ته تنهنجا ٻئي ڀائر جيئري ئي مئل گڏهه جي پيٽ ۾ وجهندس. الله الله ڪر، سويري ادو نورل مد جي ٻڌائي ويو آ، هاڻي تون شروع ٿي. مان مانڌاڻي آهيان مانڌاڻي، جيڪڏهن ڦيرو کاڌم نه ته سڄو ملڪ لسي ڏسندين لسي. خير ته آهي، اڄ ڀلا در ۾ اکيون وجهي ويٺي آن، ڪنهن جو انتظار پئي ڪرين؟ ادي گرمي پنهنجي مڙس جو، هو پهرين ڪمائي کڻي اچي منهنجي هٿ تي رکندو. ادي، منهنجو مڙس وري ڪهڙو پوليو جا قطرا پيئڻ ويو آ؟ اهو به ڪمائڻ ويو آ. منهنجا ته ٻئي تارا تاڪن ۾ لڳا پيا آهن. ڏسان ٿي ته ڪهڙي مهل ٿو اچي. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.